سرخط خبرها پرونده وابسته به کراکوس در ترکیه پروکراتور نسبت 5 خارجی عیبنامه اعلام کرده است. امامعلی رحمان گفت که لیمیت برق در تاجیکستان کی از بین می رود. پیدا شدن مرد تاجیک پس از 21 سال بی‌درک شدن و امکانیت رایگان کسب و زبان آموزی برای مهاجرت به کشورهای بریتانیا کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب برای شهروندان تاجیکستان. درود بیننده عزیز، این نشر اولی برنامه نوید 7 روز از یارتیجی در سال 2025 است. در این نشر شما را با مهمترین خبرهای هفته اخیر آشنا می‌سازیم. با شما هستم ایدیبک سید از دوشنبه. در ترکیه نسبت 5 شهروند خارجی با گمان عضویت در داعش در تاجیکستان تروریستی اعلام شده ممنوع است. عیبنامه اعلان شده پرونده آنها به کراکوس ربط داده می شود. پروکراتورای ترکیه گفته است این افراد با گمانبران حمله به کراکوس تماس داشتند. خبر داد انادولو روز 2 январь سال 2025. این رسانه از آنها حافظجان عثمانوف، مطیع‌الله اسویف، رحمت‌الله صالحов، محمد رحیم فیضov و حمزه محمد نام برد ولی شهروندی آنها آشکار کرده نشده است. رسانه‌ها محمد رحیم فیضov را زاده تاجیکستان نوشتند. طبق اطلاع انادولو، محمد رحیم فیضov و حافظجان عثمانوف با سید اکرم رجب‌علی زاده و فریدون شمس‌الدین دو گمانبر اساسی حمله به کراکوس تماس مستقیم داشتند. گفته می شود محمد رحیم فیضov با سید اکرم رجب‌علی زاده یک جایه به ترکیه آمدند. حافظجان عثمانوف باشد با فریدون شمس‌الدین در استانبول در یک خانه زندگی کردند. رادیو آزادی می نویسد که محمد رحیم فیضov برادر محمد صابر فیضov یکی از گمانبران اساسی حمله به کراکوس 29 ساله بوده پس از 2 هفته حمله به کراکوس در ترکیه دستگیر شده است. همه گمانبران پس از حادثه کراکوس دستگیر شده. گفته می شود آنها تلاش داشتند از ترکیه به ایران و بعضیشان به افغانستان روند. نظر این گمانبران معلوم نیست. با آنها تا 15 سال زندان تهدید می کند. امامعلی رحمان گفت لیمیت برق در تاجیکستان سال 2027 پر از بین می رود. پرزیدنت تاجیکستان ضمن ارائه پیام خود روز 28 دکبر ذکر نمود که از ماه می سال 2027 از حساب 3 سال نیروی برق در راغون و سلسله نیروگاه‌های دریای وحش نارسایی نیروی برق در کشور پورا برطرف و تاجیکستان به استقلال کامل انرژتیکی نائل می گردد. رهبر دولت ذکر نمود که من هر لحظه مخصوصا در فصل تیرم و زمستان در هر یک لحظه هر یک ساعت تشویش و زحمت مردم تاجیکستان را احساس میکنم. همین را گفتنی هستم که شاید این زمستان‌های آخری نباشد که ما و شما پس سر میکنیم. در زمستان آینده این دشواری‌ها کمتر میشود و در سال 2027 این وضعیت در تاریخ میماند. یادآور میشویم که در موسم تیرما و زمستان 2024 و 2025 هنوز از 22 سپتامبر در کشور رسما لیمیت برق جاری گردیده بود. یک مرد 52 ساله تاجیک پس از 21 سال به نام و نشان گم شدن پیدا گردید. وزارت کارهای داخلی تاجیکستان در این باره روز 28 دکبر خبر داد و از مرد طالب بیگم قلوف ساکن دهات سرازم شهر پنجکن نام برد. گفته می شود که نامبرده سال 2003 با نیت سفر به روسیه از خانه می براید. پس از این همه سال جای زیستی او در قزاقستان معین شد و به تاجیکستان برگردانیده می شود. مسئولان این نهاد معین کردند که بیگم قلوف هنگام سفر به روسیه سال 2003 در حدود قزاقستان به صدمه نقلیاتی دچار شده آسیب معینه سر برداشته و بیماری فراموش‌خاطی ارتجاعی گرفتار می شود. در خصوص بی‌درک شدن او پس از 10 سال نام و نشان نبودن از او پدرش سال 2014 به مقامات مراجعت می کند. آمار رسمی بی‌درک شدگان در تاجیکستان معلوم نیست. مهاجرت به کشورهای پیشرفته بخصوص اروپا و کره جنوبی از کارگرزباندانی و ملکه کاری طلب می‌کند. اگر می‌خواهید ملکه کسبیتان را رشد داده وابسته به یافتن جای کار و یا پیش از سفر به خارج مشورت گیرید. مرکزهای کسب آموزی و خدمت رسانی در یک چند منطقه تاجیکستان کورس‌های کسب آموزی با طلبات بازار مهنت جوابگو را پیشنهاد می‌کند. کورس‌ها از 2 هفته تا 3 ماه دوام می‌کنند و کاملا رایگان می‌باشند. مرکزهای کسب آموزی 21 کورس را پیشنهاد می‌کند و همه شهروندان از 16 ساله بالا می‌توانند در آنها اشتراک کنند. ختم کنندگان صاحب سرتیفیکات‌های بین‌المللی می‌شوند و به آنها در بازار داخلی و خارجی از جمله بریتانیا کبیر، آلمان، کره جنوبی و امارات متحده عرب جای کار پیشنهاد کرده می‌شود. همه خدمت رسانی‌ها در مرکزها در دایره لایحه بهترسازی ملکه‌های کسب آموزی و امکانات‌های با کار تامین‌شوی وزارت مهنت، مهاجرت و شغل اهالی و بانک آسیایی رشد پیشنهاد می‌گردند. رقم‌ها برای تماس در زیر اکران‌های شما. رستم امامعلی سپارش داد که لیفت‌های بناهای تا زمان استقلالیت ساخته شده نو کرده شود.
раиси шаҳри Душанбе ба масъулони идораҳои дахлдори пойтахт супориш додааст ки лифтҳои биноҳои то замони истиқлолият сохташуда нав карда шавад. Ин супоришро раиси шаҳр дар як ҷаласаи вакилони шаҳрӣ рӯзи 31 декабр додааст ва дар ин бора саҳифаи Рустами Эмомалӣ дар Телеграм хабар дод. Гуфта мешавад ки лифтҳои ҳамаи биноҳои баландошиҳои то замони истиқлол сохташуда ки ба таъмир ниёз доранд пурра аз ҳисоби мақомот сохта мешаванд. Аксарияти лифтҳои биноҳои баландошиёнаи шаҳри Душанбе ки солҳои шӯравӣ ва аввали соҳиби истиқлолӣ бунёд гардиданд, фарсудаву таъмир талаб шуданд ё аз истифода боз мондаанд. Зинатулло Саъдуллоев зодаи Тоҷикистон ки дар суқути ҳавопаймои Озарбойҷон Airlines рӯзи 25 декабр ба ҳалокат расида буд, дар зодгоҳаш ноҳияи Файзобод ба хок супорида шуд. Маросими ҷаноза 2 январи соли 2025 дар маркази ноҳияи Файзобод баргузор гардид. Зинатулло Саъдуллоев яке аз ду тоҷик дар ҳавопаймои суқуткардаи Озарбойҷон Airlines дар Оқтави Қазоқистон буд. Беҳрӯз Шарифов яке аз дӯстони наздики Зинатулло як рӯз пас аз ҳодиса дар суҳбат ба ёртиҷӣ гуфта буд, Зинатулло ҳамагӣ 10 рӯз пас 29 сола мешуд. ӯ шаҳрвандии Русияро дошт ва ба корҳои гуногун машғул буд. Зинатулло зодаи ноҳияи Файзобод буд ва соли 2020 шаҳрвандии Русияро дошт. Ҳавопаймои Озарбойҷон Airlines ки рӯзи 25 декабр аз Боку ба Грозный парвоз мекард, дар Оқтави Қазоқистон суқут кард. Аз 67 нафаре ки дар дохили ҳавопаймо қарор доштанд, 38 нафар ба ҳалокат расида, 29 нафар зинда монд. дар Русия шуруъ аз 1 январи соли 2025 муҳлати будубоши шаҳрвандони хориҷӣ тағйир ёфт. Тибқи тағйирот ба қонунгузории Русия, муҳлати будубоши шаҳрвандони хориҷӣ дар ин кишвар давоми 1 сол 90 рӯз хоҳад буд. қаблан ин муҳлат дар 6 моҳ ба 90 рӯз баробар буд. ин тағйирот ба шаҳрвандони хориҷӣ дахл дорад ки ба Русия бедуни раводид меоянд. тағйирот ба онҳое ки бо иҷозатномаи корӣ, яъне патент ва шартномаи меҳнатӣ кор мекунанд ва донишҷӯёни хориҷие ки дар донишгоҳи Русия мехонанд дахл надорад. бинандаи азиз, ин барномаи навиди 7 рӯз буд. мо дар соли 2025 низ талош мекунем шуморо бо иттилои дурусту воқеӣ ва муҳиму ҷолиб таъмин намоем. бо мо бошед ва дар саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ обуна шавед. падруд.